۽ ماسي، آئون ۽ ماسات ڪونج پاڻي ڀرڻ لاء وڃون؟ اي امان، ڀلي پاڻي ڀري اچو، اي پر ڪونج کي نه گهني وڃ. ڪو امان، آئون ڪجاڙي لاء نه وڃان. اي ڌيء، اي راڻي مس مس ته تنهن کي اسان جي گهر ڇڏيو آهي، اي وري هو ڪاوڙ ڪبدو. اي نه امان نه، اي راڻي مون کي دل سان موڪل ڏني آهي، او هاڻي ڪاوڙبو ڪونه. ها ماسي، تون فڪر ئي نه ڪر، ادا راڻو ڪو اهڙو ماڻهو ٿوري آهي جو اسان سان ڪاوڙ ڪندو. اي ڌيء سرهي، اي آن جي مرضي، پر ڌيء وڃو ڀلي، اي پر سگهي ورجو. ها ماسي ها. وڃو. اي مون کي اي ته سڻڻو آهي ته سيٺ جي وهانء منجهه توکي گهور گهڻي جڙي آهي ني. او، گداڙي ڏانهن ٿي پڇين. اي ان لاء ٿي چوانء ته گهر جو وکر ختم ٿي ويو آهي. اي وڃي ڪو وکر وٺي اچ. اي اهي جيڪي نوٽڙا اٿئي ني مروڙ سڙوڙ اي اهي پاڻ جي کيچي ۾ نه رک. اي رنا، اڳي مون تو ڪنا لڪايا پئسا جو هاڻي لڪائيندس. اي جي ڀائو اٿي وڃ نه. اي وڃي ڪو وکر ٻکر وٺي اچ ڪو ساڃڻ ڪريون بک به لڳي آ. پوء وري چوندين ته ماني اڃا نه پچي آ بک لڳي. اي هاڻي وڃ وڃ. وڃان ٿو وڃان ٿو، ويهڻ نه ڏج. تڪڙو وڃ تڪڙو. اڃا تائين هن جي ڦشري ڪونه ٿي لاهي. لا لا. مغيري. منشي. ڪڄاڻو ٿو چوين. اي موسو آهي ته جهيڙي ۾ آئين وري به مار کائي آيا آهيو. اي مظهري! جهيڙو ڪبو آهي مڙسين سين. اي هو ته منهنجي هڪڙي هڪل تي ات روانا ٿي ويا. هائو. اي منشي! ڪوڙ ڪڄاڻو نه پيو ڪرين. چپ اي سلوي! اچي وئين. ٻيو ته سڀ خير هو نه؟ مجيري! مجيري! منشي ڪوڙ پيو ڪري. انهيء هڪل ڪئي. منشي ميدان ڇڏي ڀڳو. اڙي منشي! تون مون سين به ڪوڙ ٿو ڳالهائين؟ اي موديري! هي ڪوڙ ڳالهائڻ جي صلاح مون کي ان سلوڙي ڏني هئي، هائو. سلو صلاح ڏني ها؟ هائو موديري! مون کي چيائين ته راڻي خان جي ماڻهن پان کي پاتر هنيا آهن، اي ڳالهه مزيري ٻڌندو ته بيعزتي ڪندو، تنهنڪري ڪوڙ ڳالهائي جان ڇڏائجينس، هائو. هائو مزيري، ڏس ته سهي، چلو مک هي صلاح ڏئي پاڻ ڦري ويو. نه نه مزيري نه نه، اي منشي ناٽڪ پيو ڪري، ڪوڙ ٿو هڻي. اي منشي، آئون هيڪي کي به معاف ڪين ڪندس، ڪٽيندس سڀني کي. ڪٽين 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 ڪٽين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.